سر یوسف ءِ لک منت ءَ گریں کہ گوں ما اے بیگاہ ءَ گوازینت و وتی سمائے دا و اے سنگت کہ عمری ءِ سفر ءَ در اتکگاں، اشانی گوما وتی سلسلہ ءَ گون اش کت۔ تو ہمے رنگا شمئے موجودگی، چیا کہ زندمان ءَ و لبز ءَ ہر دے کہ ما سیل کنیں، گڑا آئی ءَ را ما صرف یک نقطہ ءِ دروشم ءَ سیل نہ کنیں، بلکیں آئی ءَ را ما ہولیسٹک فارم ءِ توکا چارگ ءِ نیت کنیں۔ چیا کہ ما انچو ونتگ و نودربری ءِ حساب ءَ ہیل کتگ و ہیل کنگا ایں، انگا نودربری جاری ایں کہ گوشنت ہما کہ جینوئن رائٹر بی، مزنیں کدکاٹ ءِ ہستیں نبشتہ کارے بی، آ مزنیں کدکاٹ ءِ نبشتہ کار ایوک وت مزنیں نبشتہ کارے نہ بیت، بلکیں آئی ءِ ہواری ءَ ہمے رنگیں جینوئن آئی ءِ کاریے بی، آئی ءِ وانوکے بی۔ اگر وانوک ءِ سلسلہ آئی ءِ جینوئن سلسلہ ءِ خیال ءِ توکا ریفلیکٹ مہ کن، تو آ ہما تخلیقی عمل ءَ یا ہما لبز ءَ را انہینس کت نہ کن، توثیق کت نہ کن۔ انچوش کہ ما زیکیں روچ ءَ بیگاہ ءِ وہدا ما درست سنگت انچو نشتگ اتیں، حال کنگا اتیں۔ ہمے رنگا شاہب نشین کہ گوشگا کہ ادا ایوکا یک تاریخ ءَ ما یک دگرا نہ اشکنیں، بلکیں ہمک بیگاہ ما الم یک دگرا ملیں، یک دگرا اشکنیں، یک دگرا چہ لرن کنیں، سکیں۔ تو ہاں بنگپ تیوگیں زندگیا گوں بنیاد کننتیں، تیوگیں زندگیا گوں سلسلہ دارنتیں۔ تو اے سفر ءِ توکا ما زی انچو تران کنگا اتیں، گپا اتیں۔ تو ما گوشتگا کہ لہتے مردم انچیں بنت کہ آ پارٹیسپیٹ کننتیں، آ شریک بنتیں، آ حصہ دار بنتیں، بلے لہتے مردم انچیں بنت کہ آ کنٹریبیوٹ کننتیں۔ اے کہ کنٹریبیوشن والا نقطہ استیں، زبان و ادب و علم ءِ سفر ءِ توکا اے باز سکراتی لبزے اور اے باز مشکلیں لبزے اور اے باز چیلنجنگ لبزے، اگر تو اشیا کمو سما کنگا بہ لگے، سینسٹائز کنگا بہ لگیے۔ وگہ نہ، انچوش کہ ادب مئے کرا انچائیں حسابی ءَ سما کنگ بی، گڑا اے لبز گوں ہمے حسابا استیں شمار کنگ بی کہ انچو آدگہ لبزانی گوما سلوک بی۔ تو اے سلسلہ ءِ خیال کہ ما اے سفرا گوں شما کنگا، تو ہمے رنگا خاص طور پر یک درچکے تو کشئے، آ درچک ءِ ردوم ءِ تہا ہمینکس نان ایلیمنٹ ٹریز کہ استاں کہ آ وت درچک نیاں، بلے درچک ءِ ردوم ءِ، درچک ءِ کشگ ءِ، آئی ءِ رودینگ ءِ تہا آیانی بلاہیں رولے بیت۔ اگر تو ہمے درچک ءِ رودینگ ءِ عمل ءَ را ہولیسٹک فارم ءِ توکا سیل بکنے و بچارے، تو ہمے رنگا زبان و ادب ءِ یا کہ لبز ءِ استیں سفر ءَ را ہمے رنگا سیل بکنے کہ یک جینوئن نبشتہ کارے، گڑا یک جینوئن ریڈرے، گڑا ہمے رنگیں پبلشرے، صحیح ہے؟ و ہمے رنگیں آئی ءِ کمپوزرے کہ ہر یک لبز یا ایرتچاری کنت و استیں چوش نہ کنتی کہ مئے سنگتی کتاب 120 پیجیں و 150 پیج ءَ ودتگ۔ تو ای رنگیں جیڑہ و ای رنگیں پریشانی ہما وہدا کئیت کہ چیزانا استیں شکل و دروشم رسگ ءِ واسطہ ہما یک شکلے کہ کئیت، آئی ءَ را ریشنلائز بکن، آئی ءَ را انسٹیٹیوشنلائز بکن، آئی ءَ را اسٹینڈرائز بکن۔ ای عمل ءِ واسطہ لازمی ہے کہ مردم اے رنگا ہم سوچ بکن کہ چیزانا انڈکٹیو استیں، لاجیکل فریم ورک ءِ توکا بچاریت کہ آیانی دروشم چہ وڑا استیں، انہینس بیت کن، آیانی دروشم گیشیت۔ تو ما چونکہ بیشتر شعر و شاعری ءَ گوں مزہ زیروکیں مردم ایں، تو کمے باز کہ ما اے نیما استیں سیل کنگا لگیں، تو مئے ساہ گٹی، مارا استیں بیزاری سما کن۔ تو انی ساعتیا پیش اوتک گوں من گپا کہ نثر کچیا دیما نشتگ اکریں زمانگیا پد ہم۔ تو من ہمے رنگا استیں درائینت، آئی ءَ را گوشت کہ ما نثر حوالہ تنے وہدے وتارا اے بنیادا کنونس نہ کتگ کہ ما انچیں نثری ہم کتاب استاں کہ مارا شعر نبشتہ کنگ ءِ سکین دینت اور آیانی شکل گیشینگ ءِ واسطہ مارا آیاں چہ انسپریشن رسیت اگر ما ہما کتاباں رجوع بکنیں، چیا کہ ہا کتاب تی سرجمیں زندگی ءِ معاملاتانا ریئلسٹک اپروچ چارگ ءِ واسطہ ترا بنیادی سلسلہ دات کنت۔ نی من کدی کدی شاعری استیں کنگا بلگاں، اگر آئی توکا یک انچیں گہتگیں دمکے بہ بی، ما آئی ءَ را انچو رومانٹیسائز بکناں، تئی خیال ءَ ہا دمکا استیں فرینچ لوشن استیں لگتگ، سینٹ لگتگ کہ فرینچ فرانسا چی خوبصورت سینٹ کہتے ہیں۔ ما شہ یار ما ہمے دمکا برواں سیل بکناں، ایشی وتی شعر توکا چو ایشی ءَ را پیش داشتا، واقعتاً چوشیں دمکے گوادر توکا استیں، من سیل کناں۔ تو باز وہدا تئی گوما اے رنگی استیں مغالطہ بی۔ بلے وہدے کہ تو آئی ءَ را سائنسی بنیادا، علمی بنیادا، نثر استیں لوجیکل فریم ورک توکا اور ہا بھی استقرائی شکل توکا سر جنگ و پاس جنگا یا کہ در جنگا بلگے، گڑا بازیں سوالانی شکل بدل بی، بازیں معاملاتانی شکل بدل بی، بازیں کارستانی نوعیت بدل بی۔ اور آ کارستانی قد کاٹ کہ برز بیتا، بالا بیتا، مریدی و پیری تا بیتگاں، عام وتارا استیں آ جاگہ سما کنگا نہ لگا کہ استیں من پیشہ بیتگاں۔ تو گوشگ ءِ مراد اش انت کہ ہر زمانگ ءِ نبشتہ کاری ءِ عمل ءِ توکا یک نوکیں قاری ہم کئیت، نوکیں وانوکے ہم کئیت کہ آ سوال کنت، انچوش مئے سنگتی ءَ گوستگیں روچا یک لبزے، ہمے یک نبشتانکے نبشتہ کتگا، خاص طور پر اے رنگیں گونڈیں ادارہ ءِ باروا کہ انگا سفر ءِ توکا ایں، انگا اے رنگا استیں شیکر نہ ایں کہ بازیں چیزے کتگے، انگا دل ءَ اے حبے استیں، واہشے استیں، واب گندی کہ ما اے وڑیں کارے بکنیں، انگا ما کپولیٹا ایں۔ کپولیٹا ایں، دل ءَ اے حبے استیں کہ ما چوشیں کارے بکنیں کہ ما وتی حصہ گون بکنیں۔ آ حصہ چہ کچا گون ایں، ایشی ءَ را as a third person, as a third person evaluate کت کن کہ آئی ءِ جذباتی وابستگی نیست ایں۔ جذباتی وابستگی بی، آئی گوما عقیدت ءِ رشتہ بی، گڑا اودا سوال سفر کن۔ سوال تعلقی ختم بی۔ تو ما اے سما کنیں کہ سوال تعلقی ختم مہ بی اور سوال گوما سلسلہ کہ دومی مردم استیں، آئی تا بینیفٹ آف ڈاؤٹ کہ استیں، آئی را الم آئی واسطہ ایر بکن، آ گنجائش ایر بکن کہ آ وتی ذہن ءَ ہمے رنگا کار ببندی استیں، آ نیما استیں رجوع کنگا بلگی، واقعتاً ایشی ہمے رنگے چیزے نبشتہ کتا یا نہ، منی گوما استیں چو ہیر پیر کنگیں لبزانی شکل ءَ۔ اگر ما ہمے لبزاں را استیں انٹرپریٹ بکناں، ایشی ءَ ما کلوز ریڈنگ بکناں، گڑا منا استیں آئی اندری استیں صورتحال دیما کئیت، واقعتاً ایشی ءَ استیں چیزے ودینتا۔ آ ودینگ ءِ شکل، اے ودینگ ءِ شکل۔ یا کہ اے کارست نبشتہ کتا، آیا اے کارست نبشتہ کنگ ءِ توکا سوال زبان ءِ بیتا کہ زبان ایشی زگر نہیں چیا، زبان استیں پیڈنٹک نہیں چیا۔ اگر سوال زبان ءِ بیتا، گڑا لوکیشن ءِ بنیاد ءَ یا لوکیل ءِ بنیاد ءَ ہما کریکٹر کہ تو سازتگ، گڑا لوکیل ءِ بھی یک امپرنٹ کئیت، یک دست ءِ استیں نقشے آئی سرا طاری بیت۔ آئی ءِ بنیاد ءَ وتی استیں مافی ضمیر ءَ گیشینیت کہ من چون استیں وتارا سارا بکناں۔ گڑا لوکیل ءَ کہ ڈسکس کنے، ہما کانٹیکسٹ ءَ کہ ڈسکس کنے، گڑا ہما زبان کہ لوکیل ءِ تہا وانگ و زانگ بی، گڑا ہما کردار ءِ تشخص سیل کنگ بی، زبان سیل کنگ نہ بی۔ آ کردار ءِ لوکیل ءِ بنیاد ءَ ہمائی ءِ معنی و بزانت گیشینگ بی۔ تو ای رنگا چیزاں نہ استیں، تو معروضی رنگا آبجیکٹیو ٹائپ استیں، چارگ و سمجھگا بلگے، گڑا تئی کرا صورتحال مختلف بی۔ ای نہ، مرے زمانگا کاپی پیسٹ، کٹ پیسٹ استیں، سلسلہ ودانے و روگا ایں۔ مردم کہ وتی جندا استیں، سارا کنگا لگی یا وتی جندا در جنگا لگی، ہما کردار کہ استیں کتابانی شکلا گوں تو شریک آں، آئینی گوما کمو چھیڑکانی کنگا لگی۔ باز وہداں انچیں کتاب بنت یا انچیں استیں نبشتہی عمل بی کہ منی تئی چاگرد سفرا گوں سک ادیر شتگیناں۔ منا یک مثالے یاد کیت۔ آ مثال اے رنگا ایں کہ افغانستان ءَ یک آشوبے اتکگ ات۔ ہاودا یک خاص قسمیں فلسفی استیں، پریکٹس کنگ ءِ واسطہ استعمال کنگ بیتگا۔ ہما فلسفی کہ استیں جرمنی ءِ توکا آئی ءِ پیدائش ایں۔ انچو یک زانوگرے احمد بشیر نامیں مردے استیں، بشرا انصاری ءِ کماش ایں۔ آ گوشی، ای فلسفی ءِ وانگ ءِ واسطہ ضروری ترا پریمیٹو مین ءَ چہ بگر تاکہ اے زمانگ ءَ بیا، ایشی ءَ نی تو استیں سرجم ءَ کیپسول کت کنے و سرپدی بیت کنے۔ چی کہ انچو اے سوسائٹی استیں پیک ءِ توکا شکل ءَ را استیں گیشینگیں اور آ جیڑھانا استیں فامگ ءَ۔ تو ای نظام فکر ءَ را تو یک انچیں سوسائٹی ءِ تہا امپلیمنٹ کنگے، آ سوسائٹی چٹ قبائلی، نیم قبائلی، پسمانندہ و مذہبی اور مختلفیں استیں ٹیٹک و ٹاٹکانی توکا گوستیں۔ اور چون زیکی میں چکی ءِ فوٹو دا دو گونڈو آں، یکی ءَ ادا ٹکی، ادا ٹکی، یک بندیکے گورا انت، دگہ یک چکی یکدم تاہیری ءَ گوں سنگتی ءَ سمجھا نہ، تو مئے والا شتر ایں۔ من گو مئے والا شتر نہ، مئے والا ہراب ایں۔ ایکا سہارا ایشی ءَ گون ایں، ایکا بوجھ ایشی ءَ را گون ایں کسانی ءَ چی۔ تو یہ بوجھ ایشی ءِ ذہن ءِ توکا، ایشی ءِ فکر ءِ توکا، ایشی ءِ کریکٹر ءِ توکا، اے کجام رنگ ءَ استیں وتارا ریشنل بنیاد ءَ چاری تو سیل کن۔ تو ای رنگ ءَ ہما پیدائش کہ ہما سوسائٹی ءَ کہ بیتگا یک انقلابے استیں رشیا ءَ اتکگا، آئی ءِ کماش ءَ گوشتگا، گوشی اگر منا رشیا ءِ انقلاب ءِ ہما قربان کنگ بکپی جرمنی ءِ انقلاب ءِ خاطر ءَ، من جرمنی ءِ انقلاب ءِ خاطر ءَ روس ءِ انقلاب ءَ قربان کناں۔ اے واسطہ روس ءِ سوسائٹی انگا آ کچا استیں نہ ودتا۔ آ انگا یکدم آرتھوڈاکس ایں، آ یکدم استیں قبائلی، جاگیردارانہ استیں سلسلہ ءِ توکا ایں، روایتی سلسلہ ءِ توکا ایں، مذہبی معاملاتانی توکا ایں، ہمے وڑیں استیں پدمنتگی احساس ءِ تہا گوزگ ءَ ایں۔ چونکہ آئی ءِ شکل دروشم انچوشاں، آ پورا چوشیں استیں پختہ ایں۔ آئی ءَ را کمو استیں، چی استیں بکن، آ پوریں ایسٹرن اور ویسٹرن یورپ ءَ انسرکل کا، ہمے کریں آئی توکا طاقتے استیں۔ اور ہمے فکر ءَ تو بزیر استیں افغانستان ءِ سوسائٹی سرا اپلائی بکنے اور مروچی افغانستان ءِ سوسائٹی کجام دروشم ءَ ایں، تو ہمے رنگا بلوچستان ءِ سوسائٹی کجام دروشم ءَ بیتیں کہ من تو اشی ءَ را سیل کت کنیں۔ تو ای رنگیں مراگشانی بنیادی وجہ و مول و مراد ہمیش ایں کہ کمے باز ما سوال بکنیں وتارا کہ ما کجام جاگہ اوشتاتگیں۔ اور وتارا اے سوال ہم بکنیں کہ اے کتاب ما وانگیں، آیا اے کتاب مئے اندری بیریئرز کہ استاں آیانا پروشگا ایں نا؟ مئے اندری بیریئرز کہ پروشگا نہ، گڑا مئے قوم ءِ تہا ہما کہ بیریئرز کہ استاں آیانا پروشگا ایں نا؟ سوسائٹی ءِ تہا استاں بیریئرز آیانا پروشگا ایں نا؟ گوستگیں روچا منی سنگتے استیں، منظور قریشی منظور استیں، آئی ءَ انی یک ٹرانسلیشنے داتگا، لہتے شادوانی مثالے داتگا کہ چون استیں روایت یک دگرا استیں گیگان کنگا لگن تو مردم آئی ءَ را انسپائر بیگا لگی۔ اور اے سوالا کس کنگا نہ لگی کہ چیا منی گوما اے وڑ بیگا یا چیا من اشی ءَ را استیں زیرگ و روگا۔ آ سوال ءِ جند ہی ختم بی، آ اشی کنگا انت، ما اوں کنانے۔ ای درو انگو تچگا، اشی ما بھی تچنگ و روگا، چو گوادر یا زمانگیا آرے حال بیتا، اشی ڈیم بوتکا۔ برو استیں کوہ۔ ما بازیں خیر ایں، گوشی ڈیم پیدا کہ مارا اینگو۔ ازا یکے حالانکہ ڈیم بارے کجا ایں؟ ادے داں کہ ای استیں کوہ دپ مردم جمپ جتا پروشتا وتارا داں کہ آ ادا بے برسی حالت چی بی۔ تو مئے حالت کہ اشیں اور ما اے رنگا چیزانا سیل کنیں اور چاریں۔ اور مئے مردم خاص طور پر ادبی مردم، آ چنیدہ مردم باں، کجام بھی چاگردی ءَ، کجام بھی سوسائٹی ءَ، آ سوالانا استیں ایر کنوک باں، آ چاہے سوالانی جواب ترا مرسی انی۔ رندا دگہ نسلے کئیت آ سوالا استیں پوک انتیں، آئی را جواب نیما رجوع کنگا باں۔ پدا ہما جواب توکا دگہ سوالے ودی بیت۔ ای واسطہ کہ ای سفر ہما چو ڈیڈکٹیو اور انڈکٹیو استیں، یک کنٹراڈکشن یہ یا کہ ایشانی استیں کنتراس توکا ای بیگ ایں۔ آ چیلنج کنتے۔ اگر تو ای سلسلہ ببرے و بودینے اور جوانیں رنگے اسٹینڈرڈائز بکنے، تو ایشی واسطہ مارا شمارا ای رنگی لائبریری کہ استاں، چاہے کجام بھی بازار ءَ میتگے باں، RCDC library یا ڈوریا لائبریری یا سید اکیڈمی لائبریری استیں، مرے زمانگا اودا یک لائبریری استیں، قائد اعظم لائبریری استیں، ہر جاگہ شمارا ای سہولت بیتیں۔ گوادر پورٹ ءِ توکا لائبریری استیں، GDA استیں، تا لائبریری استیں۔ ای لائبریریانی گما وتارا انٹیکٹ بکنے اور لائبریری کلچر ءَ گوں وتارا استیں سما کنگے تا شریک بکنے۔ اور ہی بنیادا کہ مارا لرن کنگی اور جوانیں استیں نبشتہی عملے توثیق کنگی۔ اور ای بنیادا تی انٹلیکچوئل اپروچ کہ درست بی، سوسائٹی آرا انٹلیکچوئل اپروچ ہی رسی۔ سوسائٹی انٹلیکچوئل بنیادا امپاور بی اور چیزانا ہمے رنگا چارگ و سمجھگا لگی۔ ای رنگا چارگ و سمجھگا نہ لگی کہ یکیں ایشو ہے، آ ایشو ہے نہ، بلکہ آ ایشو ہے بنائینتا تو۔ ہما کہ اصل ایشو ہے، آ ایر ہیں۔ نان ایشوز تو زرتا وتارا استیں تکانسر کتا۔ آ کہ ایر ہیں، آ وا ختم نہ بی کہ آ استیں تی سرا۔ اور ما اے چیزانی پجارا بکنیں، اشانی فرقا بکنیں، اشانی تعینا بکنیں، گڑا ما سرپد بیں کہ مئے توکا انٹیلیجنشیا استیں شکل گیشگاں اور ما بہتریں رنگیا وتارا استیں درست کنگیں۔ تو ہمے دوئیں لفظاں گوں ما شمئے منت وار۔